ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئەمدىكى لېكسىيەمىز، سىلەر تور بەتلىرىدە كۆرۈۋاتىسىلەر، يۇتۇبتا كۆرۈۋاتىسىلەر، گاۋ ۋېنگۇي دەيدىغان بىر ئوبراز، بىر پېرسوناژ ئوتتۇرىغا چىقىپ، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى ۋەقەلەرنى پاش قىلىۋاتىدۇ. بۇ كىشى ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ھازىر بىر چولپانغا ئايلاندى. شۇڭا شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈن بۇ توغرىدا لېكسىيە توختىلىمىز. ماۋزۇ مۇنداق. گاۋ ۋېنگۇي شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتىنى مەدھىيەلىدى. شياڭگاڭنى ساتقۇچىلارغا غەزەپلەندى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ قۇرۇلۇشى ئىنتايىن ياخشى ئىش. بۇ كومىتېت شياڭگاڭنى ساتىدىغان ساتقۇنلارغا توسقۇنلۇق پەيدا قىلىدىغان توسالغۇدۇر. ھەقىقىي قىياپەت ئاشكارىلانغان چاغدا شياڭگاڭنى ساتقۇچى ئوغرىلار چىچۇ تۈرمىسىگە قامىلىدۇ. مەن شۇنىڭغا چوقۇم ئىشىنىمەنكى، 7 مىليون شياڭگاڭلىق بۇ كىشىلەرنىڭ شياڭگاڭنىڭ كېيىنكى ئەۋلادلىرىنى ئەخمەق قىلىشىغا، ئالدىشىغا يول قويمايدۇ. داۋاملىق قۇل قىلىشىغا يول قويمايدۇ. يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو شياڭگاڭدا قانۇنسىز قولغا ئالغان، كونترول قىلىنغان، تىزگىنلەنگەن كىشىلەر، سىلەر كېيىنكى ئەۋلادىڭلار ئۈچۈن ئورنۇڭلاردىن دەس تۇرۇپ گەپ قىلىشىڭلار كېرەك. ئۇنداق قىلمايدىكەنسىلەر، شياڭگاڭنىڭ كېيىنكى ئەۋلادىنىڭ ئالدىدا جىنايەت ئۆتكەزگەن بولىسىلەر. ھەممە ئىش ئەمدىلا باشلاندى. گاۋ ۋېنگۇي، مەقسەتكە يەتتىم. ئايالىم، بالا-چاقىلىرىم ئامېرىكىغا كېلىپ، مەن بىلەن جەم بولدى. پېشقەدەم رەھبەرنى گۆرۈگە قويدۇم. چەكلەشكە قارشى تۇرساڭ، پارتىيە، چىرىكلىشىشكە قارشى تۇرساڭ، نۆۋەتتە پارتىيە ھالاك بولىدۇ. پارتىيە ئىچىدە چىرىكلىشىشكە قارشى تۇرۇشنىڭ قانۇنسىزلىقى ئۆزئارا قارىمۇ-قارشىلىق ئىچىدە ئاشكارىلانماقتا. دېمەك، چىرىكلىشىشكە قارشى تۇرۇش قانۇنسىزلىقى دېگەندە، ئۇمۇ چىرىكلەشكەن، بۇمۇ چىرىكلەشكەن، ئۇمۇ خىيانەتچى، بۇمۇ خىيانەتچى. شۇڭا بىرىنىڭ بىرسىگە قارشى تۇرۇشى بۇ بىر قانۇنسىزلىقتۇر. بۇ شىتاۋ خەۋەرلىرىنىڭ، يەنى شىتاۋ تېلېۋىزىيەسىنىڭ خەۋىرىدىن ئېلىندى، 5-ئاينىڭ 18-كۈنى. شىتاۋ خەۋەرلىرى 4-ئاينىڭ 22-كۈنى مۇنداق كۆرسەتتى. گاۋ ۋېنگۇي بۈگۈن سەھەردە تىۋىتتېرغا خەت يازدى. ما جيەن ھاقارەت قىلىنغانلىقى ئۈچۈن شى جىنپىڭغا خىرىس ئېلان قىلدى. ۋاڭ چىشەننىڭ 19-قۇرۇلتايدا ئورنى يوقمۇ؟ يەنى ۋاڭ چىشەن 19-قۇرۇلتايغا قاتنىشالامدۇ؟ دېدى. مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ چىرىكلەشكەنلىكى ۋە چەت ئەللەردە تىرىليوندىن ئارتۇق دوللارنى ئامانەت قويغانلىقى توغرىسىدا پاكىتنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالمىدى. كۆپچىلىك. شى جىنپىڭ، ۋاڭ چىشەن، گاۋ ۋېنگۇي ئۈچ كىشى ماسلىشىپ، كومپارتىيەنى تىتما-تىتما قىلىدىغان بولدى. شىتاۋ خەۋەرلىرى، 4-ئاينىڭ 22-كۈنى. ئەنگلىيە مەتبۇئاتلىرى گاۋ ۋېنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىش جۇڭگو سىياسىي سەھنىسىدە بوغۇشۇش ئۇرۇشىدۇر ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق ئېلان قىلىندى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 5-ئاينىڭ 22-كۈنى پۇل مۇئامىلە گېزىتى ئەنگلىيەنىڭ ئامېرىكىدا ياشاۋاتقان جۇڭگولۇق بايۋەچچە گاۋ ۋېنگۇينىڭ ئىجتىمائىي ئالاقە مەتبۇئاتلىرى ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئوردا كىرىزىسىنى ئاشكارىلىدى. پۇل مۇئامىلە گېزىتى خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى. گەرچە گاۋ ۋېنگۇي خەلقئارا ئىنتېرپول تەشكىلاتىنىڭ تىزىملىكىگە ئېلىنغان ئادەم بولسىمۇ، لېكىن ئامېرىكىدا بايۋەچچىدەك تۇرمۇش كەچۈرۈۋاتىدۇ. بۇ جۇڭگودا ئوردا كىرىزىسى باشلانغان بىر يېڭى دۇنيا. بۇ جۇڭگودا ئوردا كىرىزىسى، نۆۋەتتە ئوردا كىرىزىسى باشلانغان بىر يېڭى دۇنيادۇر. خەۋەردە مۇنداق ھېسابلاندى. بۇرۇنلاردا جۇڭگونىڭ سىياسىي سەھنىسىدە سىياسىي گۇرۇھۋازلارنىڭ كۈرىشى ئىشىكنى تاقىۋېلىپ، ئارقا ھويلىدا ئېلىپ بېرىلاتتى. ھازىر بارغانسېرى ئاشكارا ئېلىپ بېرىلىدىغان بولدى. تور بەتلەردە قانات يايدۇرۇلدى. قارىمۇ قارشى گۇرۇھلار يېڭى مەتبۇئاتتىن پايدىلىنىپ، گوۋېنگۈدەك باياناتچىلارنى تەربىيەلەپ چىقتى. خەۋەردە مۇنداق مۆلچەرلەندى. جۇڭگونىڭ بۇ يىل 19-قۇرۇلتاي ئۆتكۈزۈشىگە ئەگىشىپ، بارغانسېرى نۇرغۇنلىغان سەتچىلىكلەر مۇشۇنداق شەكىلدە ئاشكارىلاندى. بۇ خەۋەردە يەنە گوۋېنگۈدىن باشقا بىر قاتار ئاشكارا كۆرسىتىشلەر ۋە ئادەم تۇتۇشلار، بۇلار جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىنى لەرزىگە سالدى، دەپ كۆرسىتىلدى. بۇنىڭ ئىچىدە جۈملىدىن بىخەتەرلىك بۆلۈملىرىنىڭ ئالاھىدە ساقچىلىرى شياڭگاڭدا سىجى مېھمانخانىسىدىن يەنە بىر مىلياردېر شاۋ جيەنخۇانى تۇتۇپ كەلدى. ھەمدە جۇڭگو بانكا نازارەت كومىتېتىنىڭ سابىق رەئىسى شياڭ جۈنپو چىرىكلەشكەنلىكى سەۋەبلىك خىزمەتتىن توختىتىلدى. ئۇنىڭدىن باشقا، مالىيە يېڭى تور بېتىنىڭ ئەنباڭ گۇرۇھىنى تەكشۈرۈش دوكلاتى قاتارلىقلار بار. دوكلاتنىڭ ئاخىرىدا مۇنداق دېيىلدى: جۇڭگو سەرخىللىرىنىڭ سىياسىي سەھنىسى ئەزەلدىن ھايات-ماماتلىق بوغۇشۇش ئۇرۇشىدۇر. تاشقىرىدىكى كۆزەتكۈچىلەرنىڭ قىلىچ بىلەن خەنجەرنىڭ كۆتۈرۈلۈپ ۋە چۈشۈپ تۇرۇۋاتقان سوغۇق كۆلەڭگىسىنى كۆرۈپ تۇرۇشى دائىم ئۇچرايدىغان بىر ئەھۋالدۇر، دەيدۇ ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى.